میرا ناں شبانہ ہے تے میری اماں ہے۔ اختر خان لغاری نال میری شادی تھی ڳئی۔ انہاں پولیس محکمے اچ ہن، خیر پور وی رہ ڳئن، علی پور وی رہ ڳئن، صدر تھاݨے تے، مطلب میر ہزار وی، جتوئی وی، ولا انہاں فوت تھی ڳئے ہن۔ انہیں دی میکوں 4، 5 مہینے بعد پنشن ملݨ پئے ڳئی۔ ولا او نا ہک بندہ ہے اللہ آباد دی وستی دا، اسحاق سامٹیا، او نا میکوں ݙٹھے سو ٻئے ݙینہہ میرا نمبر گھن گھدس، میرے توں کال کریندا رہ ڳئے۔ میں آکھیا تساں کال میرے توں کیوں کرنے وے؟ اوں آکھیا توں نا میرے نال شادی کر تے پیار محبت دیاں ڳالھیں کر، ایں تے اونویں جیویں ڳالھیں ہوندن۔ ولا میں آکھیا میں ایں نہیں کرینی۔ میں ولا ڳیاں دوبارہ تنخواہ کڈھاوݨ، انہاں میکوں کڈنیپ کروائے، چار پنج بندے ٻئے وی ہن انہیں نال، میکوں اتھاں گھن ٻدھے نے، میکوں نشہ وی ݙتے نے، میرے کنوں غلط غلط ویڈیو وی بݨوائے سی، میرا ویڈیو وائرل کر ݙتے سی۔ ڈی پی او صاحب، ساکوں انصاف ملیا ونڄے۔ اساں سائبر کرائم وچ وی ڳئے سے، اتھاں گر وی پرچہ کروائے سے، درخواست ݙے آئے سے۔ انہیں آکھیا اساں اڄ چیسوں کل، 1.5 مہینہ تھی ڳیا، حالی تک انہیں دا کوئی وی پتہ کینی، نہ او کشا کیتے نے، نہ کاروائی نہ کشا۔ اساں ہݨ ٻیٹھے سے، اخیر ساکوں سوشل میڈیا تے آوݨا پئے ڳئے۔ اساں میاں جہانگیر کوں وی کھڑائے سے کہ ساݙا ساتھ ݙیو، کوئی۔ میاں جہانگیر کتھوں دا ہے؟ خیرپور سادات؟ خیرپور سادات دا ہے۔ انہاں تہاݙوں چوکھے پیسے گھدن؟ جی ہاں، او نا 40,000 روپیہ لڳ ڳئے۔ انہیں 40,000 گھدے۔ انہیں کیا ولا، انہیں کیا کڈھے پوائنٹ؟ بس انہیں آکھیا تساں چپ کر کے ٻہہ ونڄو، او نا سائبر کرائم والے خود آپ ہی او کریسن، آپ انہیں چیسن، تساں کوئی ڳالھ وی نہ کرو۔ اساں انہیں کال کرینے سے، او آہدن تساں ساݙے نال حالانکہ زیادتی تھئی ہوئی ہے، او ولا آہدن تساں نا ایہو کرو، اونکوں سݙواؤ، اساں ولا چیسوں۔ اساں انہیں کوں کیویں سݙ سڳدے سے؟ ساݙی ڳالھ تے آ ہی نہیں سڳدے او۔ تاں او کیڑھے طریقے تے بلیک میل کریندا رہ ڳئے او تیرا جیڑھا بندہ؟ او نا ویڈیو بݨایا سی نا، میری پہلے کڈنیپ کیتے، میرے کنوں غلط ویڈیو بݨوائے سی ولا۔ یعنی کہ تہاݙے کنوں ننگیاں تصویراں یا اپݨا ویڈیو بݨائے؟ جی ہاں، جی ہاں، ویڈیو بݨائے سی۔ کڈنیپ والی ویڈیو بھی ہے تہاݙے کنوں؟ جی ہاں، او وی ہے پئی، او وی ݙیکھ سڳدے سے۔ کتھوں اے کڈنیپ کیتے؟ جتوئی چوں۔ جتوئی چوں؟ جی ہاں۔ کیڑھی شے تے چا ڳئے ہن؟ کار تے چا ڳئے۔ کار تے چا ڳئے۔ جی ہاں۔ او وی ویڈیو ہے پئی تہاݙے کول موجود ہے؟ جی ہاں، او وی ویڈیو ہے پئی۔ جی ہاں۔ ہݨ ڈی پی او صاحب کوں تساں انصاف منگدے پیو؟ جی، انصاف منگدے۔ ڈی پی او صاحب، ڈی ایس پی، جی ہاں۔ جتوئی صاحب، جی ہاں۔ انہاں کوں انصاف چاہیدا تہاکوں؟ جی ہاں، انصاف چاہیدا۔ ہاں۔ جی، ڈی پی او صاحب، آر پی او صاحب، ڈی جی خان۔ تہاکوں انصاف چاہیدا ہے؟ جی، ساکوں انصاف چاہیدا ہے، بس ساکوں انصاف چاہیدا ہے، بس۔ انصاف۔ ساکوں تاں مارݨ دیاں دھمکیاں وی ݙیندے کھڑن، ٻیلی اساں تہاکوں مریسوں۔ کوئی ساݙی ڳالھ وی نہیں سݨدا، ہر کوئی ویڈیو پھیلائی ودے، کوئی ہر کوئی ڳالھیں کیتی پئے، جیوݨ دا نہیں رکھی پیا۔ اساں ٻاہر وی کینسے نکلدے تاں ڳالھیں کریندن۔ میں پولیس والے دی گھر والی ہاں، ساکوں انصاف ملیا ونڄے۔ اختر خان لغاری، سابق انسپکٹر۔ جی ہاں۔ تے اوندی گھر والی۔ جی ہاں، میں اوندی گھر والی۔